نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ، پہلگام ویل ءَ پد بھارتی میڈیا ءَ پاکستان ءِ سرا بہتام جتگ، بلے گوں ما ذمہ داری ءَ بیان داتگ۔ اے ویل ءَ گوں مئے ہچ سیادی نیست۔ سکھ کمیونٹی ءَ برانز دیگ ءِ واستہ بہتام جتگ ءُ پدا ڈرامہ یے جوڑ کتگ۔ کساس 80 ڈرون پاکستان ءَ گردگ ءَ بوتگ ءُ ما وتی دفاع کنگ ءِ واستہ بھارت ءَ پسو داتگ، جبکہ عالمی قانون ءِ رد ءَ گام چست کتگ۔ پاکستان فورسز ءَ اتھارٹی دیگ بوتگ، نوں صبر ءَ ابید آپریشن فیز 1 ءِ سرا عمل بکن ات۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون سینیٹر شبلی فراز ءَ گوشتگ، مئے ایئر فورس ءَ اے گپ ثابت کتگ کہ گرانیں جہاز گرگ ءَ چہ دفاعی صلاحیت گہتر نہ بیت۔ من ایئر فورس ءَ خراج تحسین پیش کناں، درائیں مہلوک ءَ یکجاہ آں۔ مودی ءَ پاکستان ءَ گوں نفرت ءَ آرا نہ نندی، نوں مارا گیش محتاط بوگ لوٹی۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، آئین پاکستان ءِ درچ ءَ بلوچستان ءِ حق ءَ رسگ ءَ انت۔ مئے پروشگ ءِ واستہ مائنڈ سیٹ ءِ سرا کار کنگ بیگ ءَ انت۔ پاکستان یکیں ملکے، علیحدگی پسند تحریک اوپار کنگ نہ باں۔ بلوچستان ہمک جنگ ءَ دور دیگ بیتگ۔ لاسیل جنگ مئے باگی افغانستان ءِ سرکاری سرپرستی ءَ نشتگ انت۔ پسنی ءَ ہوار مکران ءِ گیشتریں دمگ ءَ ترندیں گرم ءُ لین ءِ دراجیں بیجار ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک تکانسر انت۔ پسنی ءَ ترندیں گرم ءِ سبب ءَ اسکول ءِ چک بیہوش بیگ ءَ انت۔ کیچ ءَ بازیں کلاکانی لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ تربت بازار ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلانی ہلاپ انجمن تاجران ءِ نیمگ ءَ شہر ءَ سرجم ءَ دربندیں ہڑتال بوتگ۔ ہڑتال ءِ سبب ءَ دکان، مالیاتی ادارہ، کاروباری بنجل بند بوتگ انت۔ انجمن تاجرانی راہشونانی گوشگ انت کہ تربت شہر ءَ ڈنگی ءِ ویلانی تہا گیشی اتکگ۔ روچ رحمانی ءَ شہر ءَ پولیس ءُ قانون برجاہ داروکیں ادارہانی چم ءِ دیما دزی بیگ ءَ، بلے دزی ءِ گرودار کنگ ءِ واستہ گامگیج زورگ نہ بوگ ءَ انت۔ دالبندین ءَ ڈنگ ءَ گوں مقابلہ ءَ شہید بیوکیں پولیس اہلکار ءَ پولیس لائن ءَ گارڈ آف آنر پیش کتگ۔ اے موہ ءَ ایس پی چاگی محمد عثمان سدوزئی، ڈسٹرکٹ وائس چیئرمین اسفندیار محمد زئی، تاجر برادری ءَ ہوار پولیس ورنا، دمگی جتائیں طبقہ فکر ءَ چہ سیادی ایر کنوکیں مردماں بہر زرتگ۔ نصیر آباد ءَ سبزی منڈی گند ءُ گسرانی آکوٹ جوڑ بوتگ، صفائی ءِ ہچ وڑیں نظام نیست، ہمک نیمگ ءَ بدیں بو شنگ انت، مہلوک پریشان ءُ تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت درگت ءَ ضلعی انتظامیہ نوٹس بزیریت۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، بلوچ زالبول ہمک میدان ءَ کامیابی حاصل کتگ، زالبول وکلا محض موکل ءِ وکالت نہ کناں، بلکہ زالبولانی مستقبل ءِ واستہ ہم کار کنگ ءَ انت۔ ہمگرنچیں ادارہ زالبولانی واستہ مقرر کتگیں 5% کوٹہ ءِ سرا عمل درآمد چہ زالبول ءِ شرکت ءُ نمائندگی گیش کاں۔ اوستہ محمد ءَ مہلوک پٹی ورگی آپ ءِ واستہ تلوسگ ءَ انت، نیزگاریں مردم 40 کلدار بگر داں 50 کلدار یک گیلنے آپ بہا گرگ ءُ ورگ ءَ انت۔ دومی نیمگ ءَ تالاب ءَ آپ مان بیگ ءَ ابید مہلوک آپ ءِ واستہ پریشان انت۔ مہلوک ءِ گوشگ انت مارا آپ دیگ پبلک ہیلتھ ءِ ذمہ واری، بلے آ وتی ذمہ واریاں پیلو نہ کنگ ءَ انت۔ باگ ءِ مہلوک دزی ءُ ڈنگی ءِ اوست ءَ یلہ ءَ، ہمک روچ ڈنگ تاجر ءَ ہوار لس مہلوک ءَ لٹ ءُ پل کناں۔ گوستگیں روچ ءَ ڈنگ ءَ مین بازار ءَ روچ رحمانی ءَ تاجری یرغمال جوڑ کنان ءَ دزی کتگ ءُ تتکگ ءَ۔ ویل ءِ ہلاپ آل پارٹیز ایکشن کمیٹی باگ ءِ نیمگ ءَ زہرشانی کنگ ءُ بازار بند کنگ بیتگ۔ فیصل آباد ءَ سرکاری بس اسٹینڈ مسافرانی واستہ جنجالی جوڑ بوتگ۔ اے نوکیں دور ءَ ہم مسافر جنجالانی آماچ انت۔ مسافرانی واستہ نہ ساہگ است نہ کہ ساپیں ورگی آپ۔ مسافر بازیں جیڑہانی دیمپان انت۔ مزن وزیر شہباز شریف ءَ کامرہ ایئر بیس ءِ تر ءُ تاب کتگ، بھارتی گرابانی تباہ کنوکیں پاک فضائی شاہین ءَ گوں گند ءُ نند کتگ۔ رپورٹ ءِ رد ءَ مزن وزیر شہباز شریف ءَ کامرہ ایئر بیس ءِ تر ءُ تاب کتگ، 21ویں صدی ءِ درستاں چہ دراجیں فضائی جھڑپ ءَ چہ یک دژمن ءِ برتری، وش فہمی کاکا ہوار کتگ، پاک فضائی شاہین ءَ چہ گند ءُ نند کتگ۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ بھارتی ارشانی آسرا شہید بیوکیں ءُ ٹپی بیوکیں مردمانی واستہ مالی کمک ءِ جار جتگ۔ یک مراگش ءَ چہ تران کنان ءَ سروزیر سندھ ءَ گوشتگ، شہید بیوکیں مردمانی کہول یک خاندان ءَ 1 کروڑ جبکہ ٹپی بیوکانی 10 10 لکھ کلدار دیگ بیت۔ سروزیر کے پی کے علی امین گنڈا پور ءَ بھارتی جارحیت ءِ آسر ءَ شہید ءُ ٹپی بیوکانی واستہ کمکی پیکج ءِ جار جتا۔ سروزیر کے پی کے علی امین گنڈا پور ءَ شہداء ءِ کہول ءِ واستہ 50 لکھ چشکہ ٹپیانی واستہ 10 لکھ کلدار دیگ ءِ جار جتا۔ گوادر چیمبر آف کامرس ءِ ڈل ءَ چابہار فری زون ءِ سی ای او ءَ گوں گند ءُ نند، گند ءُ نند ءَ دو نیمگی کمک ءِ سرا تفصیلی گپ تران بیتگ۔ چابہار فری زون ءِ دفتر ءَ گوادر چیمبر آف کامرس ءِ وفد ءُ ایرانی حکام ءِ نیام ءَ ہاسیں نشست بیتگ۔ آئی ءِ تہا بندرگاہ ءُ دمگانی نیام ءَ اقتصادی کمک، سرمایہ کاری ءِ دیمروی ءُ سیمسری بیپار ءَ شاہگان کنگ ءِ درگت ءَ جتاہیں امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ اے نیام ءَ اے گپ ءِ سرا تپاک ہم کنگ بیتگ کہ یک چابہار گوادر ہمگرنچی کوآرڈینیشن کمیٹی جوڑ کنگ بہ بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، زرعی پڑ ءَ جوانیں ٹیکنالوجی ءِ دیمروی مئے ترجیح۔ مزن وزیر ءِ چیردستی ءَ زرعی پڑ ءَ اصلاحات ءِ درگت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ شہباز شریف ءَ گوشتگ کہ زرعی خود کفالت ءِ حصول ءِ واستہ زراعت ءِ پڑ ءَ جوانیں ٹیکنالوجی، معیشت ءِ زون ءِ دیمروی المی ایں۔ پاکستان زرخیز زمین، قابل زرعی ماہرین ءُ محنتی کسان ءَ چہ مالا مال ایں۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، مسلم ممالک غزہ ءِ معاملہ ءِ سرا وتی کرد ادا کنگ لوٹی۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ بھارت ءَ شہری آبادی ءِ سرا ارش کتگ، پاک فوج ءَ بھارتی گرون ہاک ءَ ہوار کتگ، بھارت ءَ اگاں کسے مددگار ءُ ساتھی بوتگ گڑا اسرائیل بیتگ، اسرائیل ءُ بھارت یکاں۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ پہلگام ویل ءَ پد کشمیریانی لوگ ہم پروشگ بیتگ اَنت۔